واو پیش وو. جیم واو پیش جو. وجو. ہا ڈبل پیش ہن. وجوہن. حمزہ زبر آ. ثا یا زیر ثی. اثی. میم ڈبل زیر من. اثیمن. حمزہ زبر آ. لام یا زیر لی. علی. میم ڈبل زیر من. علیمن. با زبر با. صاد یا زیر صی. بصی. را ڈبل زبر رن. بصیرن.